فراي وفرتأت برع خاطر جبت هادين كم قوي خاخي ساعات يابك مع تبر خسادنا أيتها خاودنا هاي ما ناسنا لجلوت لنا ويلا وفيكم أتوب برعهم تقول هادينكم قوي خمكم كندينا يجي عد ما يهاكم طاليان تولد السمانية دي قلوتكم ساعتكم يغني ماني ناجي قلوتنا قلوتكم منيبوه قلوتكم منيبوه شالوم أبرحوا قند قربانكم مدوات وأنا قداي تكهات زلهم زخبركم من زخبركن كمل لهم ده عند الله أبرحهم يا الله تسيهم تكون تسفان نجبر بزخانة أنجينا أنت أنا استفرالي تحسوا لو ميحزنا لكم مثلنا ثم أقام شيء تري وزر لهم كأبرح نايم شيء تيجورو أو تري وزر لهم كأبرح مع تيجورو ندابلنا هنا استفرالي وأنا تحسنا لكم مثلنا بروتيكا ومحبرة وسنت وكل عين تحسوا هنا حزنا لكم قريبنا زلنا بقى قد هسيزور كوا فيديو تقامي نجمر كبرات تعذبتي سنايم كتاركا ناو أمريكا قداش عصر شوعات جونا كابياتي كما تخلقوا والحد نجار عينا برنن جنزب عينا برنن كلات عينا برنن of course business بزح كزي أوصلت أنا حكوا كعب خلون سدراي business كسر هندار أوصل زعبه بزح هاي شجرنني انتو خنا جن والحد نجار كي حاس كلمتين إنجليش تخونا ونزغلي مثلا نيرم حياته تتمهرنا بالبريتش لزخونا بناي بريتش إنجليش لزتمهرنا أو أمريكا مثل قرب حديشني قرب كل ما مدوك زي وسيد الليل انتو خنا جن حد نجار نيراتني السوخة حلم نيرني عودنا مخان حلمي تحلمي حيزة خاية بجسم أوكي كم تزحسب كوب زح حماكن أبتني مجمرة حدا عمت زجبر كون نجار انتهالي إذا عد خميس سرح تم عودات سوات أبز عد زلون تايم زتقوم بخميم زجوا عزوز بالمجدي إيه خاطرنا جميلة مثلا صنع أخا وربط أني هاي دونجوهن مين ترحيبا سخات صبغ حاجزاتنا أبت مجمرة صبغ مجد جوا عز أبيناك جمر كم زلني بتعم عز بزح زخون نجارات حاجزاتنا مالتي بدري إذا بكتشن أسرع كلتنا بيلو بيزنس كله صبغ كيلو كتسلس بيزنسات جميلة ناي أونلاين فيزيكال زخون بيزنس جميلة كتشن أسرع كلتنا كل نجارات صبغ كيلو صبغ زخون أتاونا بزعدي أزي بزح زخون أتاو جبر جميلة تجمر كون نجار كات صبغ عند عبيل اللي كيلو أبشعوان حار نجار أبو أمورك ما تجميله سخاء بجنزبي كم زنبرك سمع عن جميله بقى جنزبي زنبرني ستأمانت لزلن بكونفيدنس يزنبر نا بيزنس سكيل كلت سلزنبرني بوحد جنزب كم يركب بيزنس ران كم زجبر كم يركب ماركت كم تجبر كم يركب خاص كم تسرح فل سلزنبرك زوم سكيل زيهم تتأكيمه كم برونو زغولي دي مثلا نيرم بدحر الزجن تتشهر إسران سلستن إجزابير سلس فوتوني حارة challenge تتشهر إسران سلستن تتشهر إسران أربعة حارة challenge أبي هو تيام تيلي challenge تخام أبزح جوان حارة عاب تمرتاح حارة عاب سكيل مهير النمالجي بزو حسابات أبي هو تمكن نبرو خلهم اتزنبرم تعنا ميز مسلم اتزنبرم جنزبو ميز مسلم اتزنبرم اتفلتاتو ميز مسلم اتزنبرم اتخلاتو ميز مسلم أنا حجي أبزح جوان بزح زلنا تحسسبان فلتاتن حارة نجار تردين السوق لكات زنبرن سكزابيري جنزبي يكون زنبرن نيرو فلتاتي يكون زنبرن نيرو كالتي يكون زنبرن نيرو بيزنس يكون زنبرن نيرو زم كلهم نجارات زيهم أو حدا معلت لايك سناب كتفو خمسة قولوا ترديني إكزابير مساي كسع الزهال وجن كل نجار كسوقرا خمسة خف ولا بتمرر الكونتاتون كحلف كم زخل تسفا خمسة يقرط تبوق عزق قعز كم زخل ترديني أوكي قبل لما تاخذ نجرنا زلها خطبلو تقوليهم زنجركم زلهم من أربعة أبزو مومنت زي أبهي واتكم تسفاس عنكم مسلكم غالي ويقول بأنت أرو بتزلكم جنزب السوسن براكم كوين أقسم معكم غالي أبتشعوا زنبركم وهيوات حاجة أو وقت اللي وطولهم ما تقول نجر نايجزي قد دايم أبتشعوا وان زي تردان نجر حاجة جنز ترداني شعوا فليت أيه نيرة تزخو النيرة ما حجز النيرة زبالكو سكيل نجر نحر حالينا خا زيو سلازين دحراب زح جوان تنوبروا بجنزبكم تنوبروا بستعناكم تنوبروا بخلاتكم بفتاتكم بحر مسلكم عليهم تجاجيكم عليهم زنبرني وين عاهم زنبركم حد إجزابير حد أملاخ أبتحتيهم بزح نجارات كنسرح نخلينا of course نهانا تسرح تصبينا نهانا قعوزو نهانا من قصقاس يدلينا انتو هنا بحفش شوجن حتى عباي نجار تماهير أبي وطي سخام لك زنبرني إجزابير سسناي يا زل غياسي جزياو مخانيو بخمي فتيا سبسي بقى كل نجار ترقق مسبلة صراحة مسجمرة جنزم مسجمرة قلم مسجمرة
بقى زخون نجر كم زي قاطمو غير يحاسبو ግን بقى ናይ እግዚአብሔር ይኹል ነገር ምናልባት ከፊኢካ ተሎ ሓሲምካ ተሎ ግን እውን ከምኡ ዘለኣለም ሙሉእ ከምኡ ኢልካ ተወፂዕኻ ተሸጊርካ ከም ዘይትነብርኻ በቃ ሰብ ሲሞኣል ሙሉእ እንዳተወፂዕካ ክነብር ኣይክእልን እዩ እግዚአብሔር ክረዳእካ ከም ዝኽእል ክትፈልጥ ክትክእል ኣለካ ንምባል እዩ ክቡራት ተዓዘብቲ እሞ ናብ ዳሃይዝ ነጥቦ ዋያን እንዳኸድና ክቡራት ተዓዘብቲ ሎሚ ቶማስ አልኣዛር ሓዳሽ ደርፊ ቀርኒ ዘርእስታ ሒዙ ይመፅእ ከም ዘሎ ብመገዲ ፌስቡክ ዘርጊሑ ዩቱብ እውን ሊንኪ አሎ ማለት እዩ ብሰላም ምፃእ ቶማስ ሓደ ካብቶም ንፉዓት ደረፍቲ ትግርኛ ኮይኑ ኣሜሪካ ካብ ዝኣቱ ጠፊኡ ዝነበረ ማለት ናብራ ኣሜሪካ እውን ቀሊል ኣይኮነን ካብቲ ስነ ጥበብ ርሒቁ ዝፀንሐ እዩ ሕጂ ግን ብሓድሽ ደርፊ ሒዙ መፂኡ ኣሎ እንኳዕ ብሰላም ተመለሰ زي تحداش درف كاميون كسن مالتيو سزسا أنت كرني عمن كبوغيلا حدا دحري حدا نتبرا رجلا نزان من كبوغ كواختي كسغللو ስለዚህ ናፍቲ ስነ ጥበብ ገፁ እንዳተመለሰ እዩ ብሓድሽ ደርፍታት ብዓብዩን ብኣልቡም ክመፀና እውን ተስፋ ንገብር ናብ ደርፊ ምዝርጋሕ ተመሊሱ ከም ዘሎ ግን ክነበስረኩም እንደልና ፍቅርቲ ሙዚቃ ካልእ ሎሚ ስነ ጥበባዊ ሰሎሙን ሃይለውን ሓድሽ ሓበሬታ ዘርጊሑ ኣሎ ክቡራት ተዓዘብቲ እዛ ስእሊ ትሪእዋ ዘለኹም ገይሩ ማለት እዩ እቲ ኣብ ታሕቲ ዘሎ ፅሑፍ ከም ዝብሎ ዘሎ ድማ ክቡራትን ክቡራንን ኣፍቀርቲ ትግርኛ ሙዚቃ ሰላም ክትኮንለይ እንዳተመነኹ ብዛዕባ ሓደሽቲ ስራሕተይ ኣብ ቀረባ እዋን ዕላው ዝገብር ምዃነይ እናረጋገፅኩ እስካብ ሽዑ እዛ ሓዳሽ ሰሎሙን ሃይለ ትብል ናይ ዩቱብ ቻነለይ ሳብስክራይብ ብምግባር ቤተሰብ ኩኑ ብምባል እዚኣ እውን ዘርጊሕዋ ኣሎ ማለት እዩ ክቡራት ተዓዘብቲ መቸም ሰሎሙን ሃይለ እውን ብዙሕ ሰብ ከም ዘድንቆ ትፈልጡ ኢኹም ብዙሕ ሰብ እውን ደርፊ ደንጉና እንዳበለ ይሓስብ ከም ዝነበረ ይዛረብ ከም ዝነበረ ትፈልጡ ኢኹም ስለዚ ሰሎሙን ይመፅእ ኣሎ ማለት እዩ ደርፊ ትግርኛ እንዳተመለሱ እዮም ድሕሪ ናይ ቴዲ ኣፍሮ ደርፊ ምዝርጉሑ ሲ አንታዞም ደርፍቲ ናይ ትግርኛ ኣቕኒኦምና ቀኒእና ናይ ቴዲ ኣፍሮ ቋንቋ ፈለትስ ተኾይኖም ዳእዞም ናይ ትግርኛ ጠፊኦም እዩ ዝበሃል እሞ ካብቶም ፍትዋት ብዙሕ ሰብ ዘድንቆም እንዳተመለሱ እዮም ዝርከቡ ሰሎሙን ሃይለውን ብሰላም ምፃእ ሰሎሙን ሃይለ ዜና ቅድስት ድንግል ማርያም ትስማዕካ ንዓ በጃኻ ከም ሰብ ናተይ ሞዴል ዝብሎ ብኩሉ ነገራቱ ብግጥም ይኹን ብዜሙ ድምፃዊ ሰሎሙን ሃይለ ንሰሎሙን ሃይለ ብጣዕሚ ይስፈ ብጣዕሚ ዝድንቆ ሰሎሙን ሃይለ ሰምዓና እንዳሕራ ኣሊኻ በጃኻ እንዶ ህዝቢ ናፊቕናካ ብላ ኣሎ ምፃና ነዚ እዛና ሲፈውስ ሶስከ ዜማታት ዕማት ደርፍስ ክሒዝካልና ምፃእ ኣብ ዝሓለፈ እቲ ናይ ቴዲ ኣፍሮ ደርፊ ምስ ተዘርግሐ ገለ ካብ ብዙሕ ሰብ ዝተዛረቡ እዮም ኣቀናቢሮም ዘርግሕዎ እዩ سلام هيلة بلو سلام هيلة يدرفلنا سلام هيلة درفي مسقارته سلام هيلة درفي مسقارته بفاتح وزيحهم لا فقر درف سينا إذن أنا فقر درفنا في قوة سلام هيلة يدرفلنا أصحاب العمر الفتح إذا قال ما عايزين عشان ولا حنتي كبرات تعذبتي خالي سلطني داسي غاشا امزيو الله كبرات تعذبتي منيو قدم حجي خاف تزاربو فيديو مس حجي سلطني انترفيو غيرولو الله كساب مترشا اسك نرأيا داسيت مدب كحجز زلو سبي خبرات تعذبتي السب
بزعبة بركة زبالكم بركة أريكم يا ربزي فايزوي بزعبة بركة أفتنا قتل استخاطركم مسفات نتيركم أبزي أريكم يا زي بركة مالت أما حبار أكلسون كلان مساعتهم زنبرة انتهي مسيلو الله حجي بسئنة بدخنة كمي تجامالي الله كمي كفي الله أبزي أريكم أبزي أريكم نزا حونا كتحجزوا خاء أبزي تري والله ما بزور زلوا زي النمبر 510 نعون محجاز زي لو ما حبيروك إذا تري ولا لهم مصدقوا كمين لوريو كمين يرو بركة مالت زيو إذا تري ولا لهم أكالسون كل أما حبار مرحيلين يرو يعني ما حزبهم بعد تجاد على مرحيلين يرو أكالسون كيلو أما حبار نيرو كاتهم ثلاث مرشنتيو تداريبون يرو حراي أبتدراي وصي خال إيرترا أبتدراي تعاون نانبره كنا تفتيو ميتي إندابلنا يجن هو الترخيب كم تري ولا لهم جن كابزي نابزي تغيروا ركا تقاقع وزين الشيء مش دقوا كم زيسي أنا عزينة جبال عوسي إنه أبى أزيح ماغن أسكافن كنا تحصل زلوا أمسيه بزخ حب زي نبى على زي تجارلو زسنكلو أفسد تنبير إيرترا مبحبن عتنس أنت يوهانا كبزلا إيرترا رأيوه إذا أتوهم أكل سكولاتنا رأيوه زين الشيء أقولوا رأيوه نسي يزي أبتقرأ كوين قيل مربعة حمش عمد نزمة سنير أو وش تربعة حمش عمد زلوا تمسي زلوا رأيوه كم يزمله مل سواء زين رأيوه سنزي إذا حونا كي تقرموا زبال عسي إنسي مخفلت بيت خريسان داخله سجعكم وديقوا بقى نعون دقون بقى زبل عد 6 سنين أو عزيو أحمق سكاف 5 له مالتي كي نبيزي $500 سيد الله تحجزوا تقولوا لي صباحت جن تقعدوا التليفون زي لا تاتري ورا لهم زي الكبار إذا سبزي أنت زي حجزنا هاي ترجم الله وتحاول imagine نهاجر كبر هيوتو خفيلو بإيرترا قبل أكلوا سنكيلو أما عبار أبكر مع إنه حسر تغلط أكلوا سنكلان كريشونو ريو هزاريبو أب معسكر هتقرأي هب زقرمكم حدا ودو سين أب زخنا هتقرأي حدا ودو خاطر فيون يموتوا سين تاريخو سي معلوماتيو أبزي كترفاي أسمعكم يا أقاطع مخينو تي لايك بدمت ولا هم قولنا في انترفيو هذا تفيدي انجلسي بن هم الله يكون تعرفوا سنكلون انقلب مش سنكلون خبعد وجه هي فاهمن ولا حاول imagine إيرترا تقول قصكم ترحب أنا سنكلان بحيفكم بحاف نبلعكم على إيرترا تزاحم من يكون نبرة زقباء إيرترا العلزي إفراق نبرة لا زقباء سبحانه العلزي أكل سنكل العلزي هو أكل سنكل لا من ينبخ نبرة لا بعد ودي طبعا شوط ميام زبل نبرة مصدرجز نبرة أكا هذا كان جالس أودل ده خبال رياليتي بقبر الإناء يحزنك imagine طريق بعلزي يذكرني أبأكل سنكلان أما يحاول رشينا بعد ود ما مرتوصم دقم يمرعو دقم تنقطرو غير دخلوا لكم مالتي يا نو خمسه انترفيو خو غور اللي ابز خلت معلتي انترفيو كلوني سلازي تحجزوا ترولي جن تقوطر تليفون تري والله ما فتحتي زي النمبر بقى زي غيركم زين نابرخاتين تلكمني بغو حالكم ازي خمسه انترفيو غور اللي زي قال عالم حجزي غبو ابازي سكافن ابازي حماقنتاتنا له لا شغلعتنا ليو زبال عسينو خمس زبالكم سغا عبته كريستيان مقدف ناي مقدف قال مقدن ترغبت بتخلص على زخي سري سمول عسو اني يزاربكم ነው ምክንያቱ እንሰብ حجز ተቆይኑ ኩነታቱ ልክዕ ገልጸሉ ስለዘለካ በሰራዊት ካደሞዝ ጀሚር ካለው ንሕና ስንኩላንና ስለምታይ ደሞዝ ዘይጀመረልና ዝበልናሉ ሕቶ መልሲ ተዋሃበና ናይ ኮሚሽን ምጥያስ አማኒኤል ዝተባህለ ዚያታ ናይ ቀደም ቪዲዮ አኽብራት ተዓዘብቲ ቢይኹልና ማለት ኪድ አኼባ ጎረሎም ዝተጣየሰ ክጣየስ እዩ كودهم بجزاهم بولهم يلو أمانيل مس متسانا نحن أمانيل زفتح هيكونه بعدو بعكال مسيو زي يقلصلنا مسوخن زرارب أبزولنا لوان مسيح يجركم كمسيح يدو خيدو كلتا مع التسبينا ما يحضر بعدو ملخت حيزلنا مسيح تزبولكم بتزبولكم تودي له مسيح زبهادلن زتايس كتايسيو زوت خوتيو سنقولانيا وراتاتيا كله منبر جزايا بنا جزاء حزنا يدمتنا يلن جزينا دمتنا نبرت يلن بس تفضوا ما بيكن كي بس بعد يروح تبقى مالتي سجارة بعدين نقول نتي أبو عمر نايسون فلان صباح يجي نبرن هذا جزاء حسينا يوم حسينا ما سيرنا يوم ما تنادنا سكون توسين سيرنا يوم سكون تاين نبر تبعنا سرس سكون عن نبر جسنا سمارة تبعنا بيتمن مستخدمنا نطلع نخيط طبعا
نغير تبايلو كل قراء زبالة سنكول دبالة بمركز زيكل مجد زيكل بمكان زحلفت نايتسعنا تطوع بينا ما يحبر أفانينا يا مسمرة غمينا حليفهم تصلحنا أقار كخيز زخيل كعب أقار نبقى صباحنا نقول نبقى سنحنا مكاين هبي تطويل إنسان حنا نقدر مكم هم نفاسي تطويل إنسان حنا بروتي إنفورميشن بتسيحوا بطل نتا تامسيح حمشت عسران حمشتن عقيت وندن مكاين سنين مستقبلنا مكاين تطويل فمولسوا نابي كل ملس نسمع راقين فمولسوا من أفتابطهم عين ملسن ساعة زيتي بلوم زبلت زاسم حلال بلوم تبعله ودمامري زحدي حيد بحر غير وزر السن بتيت بتوصي ما كان ثاني رفتها مسمر سريانه سمعان بخط مرحه كان ثاني ردنا تراقبي من كار سنقران يهرمني نسي بعض صوت دفعك كلهم لكانوا خبولنا سم نفاسي كبير على ستيز غادي زفاخ عمود عطا مسمع مصابي وطم سراوي على المسين كان حنت من كان حدا قوطا زلو مرح مسرع بلاد منتيلو تاتقصب على الجميع ودمنه سنقرانا صرت خلت سواعات تصرقها وديهم هذه أي ملسن تباهلو بأمانن بقدمنا نحن عمصهم قتيمنا يعني عقيدة خنبرو قتيمنا سامشت كابنوكو ساعات شديش تدي جمرة تعقل كرك صار شعاتنا يمشت مكاننا يويانا ببات عزمة صاعني قراي زعطوة تعقيتني نعلق سيني ويقولون يرموا لا زرايو ولا حجون يسمع ناس لزولو تاريخ قلتوا أويات زي زغل قال سيحليفوس زي فايدو زبول ناي ويانا سميعين يعني بزنيتو رأيكم هذا مشت ريسا كنوصلنا تريسا أي توصلونكم زيهم ناتنا سواء دامبرناتكم سواء تكونوا ميلنا الصلاة شفينا من وعيناتهم سواء بس المسيح عمون وشعوقن حلفنا شعبهم فوتهم متالتهم على سيد مسون حوس زلهم قال ملا زلهم كم حدش تلاقيش كونهم نتلاقى زي فلطوا كونهم مسيومنا تاي قاتم معرفهم زدي بتيم تاي قاتمكم زي قاتمو بعد هذا قد يزك صدق تطلع عكار تطلع حجتهم وديهم ذلوا ريساتات يلعلوا اوكي خبرات تعذبتي بزغن زنايك المعجز نبره انترفيو ناي حجه ابسط ان قريب زولو خا اسمعوا تحلف لها كذا خرايديو دو خانا براديو كمي تحلفوا أنا بقول له سمعكم مسافين كذا خرايد كذا خرايد 4 سنين أو أنا ناي أنا ولا خلوزات أنا 4 سنين كانوا عند ترحبوا منهم كان المجلس قوانين يبلين بيستوى بحارس يمدون بقى أول شيء منهم ما كنا تعتز الله بحد بيستوى بعيدين كديش كنا تعتز الله منهم أنا حنت جاكي يبلين عزارة ومش بيستوى عنا وكان هذا أطوات عليه نرا مش بيستوى أول في الرجال عليه نرا هذا وكان كندا صغرت ما فلك ثانية ما حدا قمت له إسراء شيء جدا ما حدا قمت له أنا نطلبه إسراء شيء أتعدي أنا خديت من دوري أنا خلصت زي كذا لا تعني قامت عني زعلوا نريد إسراء شيء كعادي خطأ أنتني من أروح ما إذا حتى لو أنا قال له هو حكمنا أظن دلوقتي اللي حكمنا حكمنا نقول عمل شيء إذا كان عنده جنس يعني حكمنا حكمنا الحكومة اللي جنس اللي أنا مستهلني في أبصي أبصي وين دخل من أي بدين أتري اللهم على شيء اسكي دحر بايتا قدم هاسي حاو برخت أبيدكا ريالو محرم تقاوي سنكلناها انت عين السنكلنا إذا قاطمكا أبكنات أنا محرمتي كنت داوي كيدي سنكلي دجنا عيني حنت عورتيا هاي كريميا محرمت نيرتوين علني ناي كذب ما وقعتوين علني ناي أجريمين زي وسائلين قاضي تكليف أنا والله سأندو أو من قوسي كاركون عني يلن إجراء حدا أنا عارف بشيرة فتية لره الجماعة تفجع هاي لو من قوسي كاركون كذب هاي لو من وكان يأكل إذا مستمعين عايزة فين ده عندنا الموضوعات نايفة مش خفيف ده مستوري أو برتا بين هلا جالس بين هلا بس حماقة ذاتي اللغة كما مرة في الماء رسي عيني عوري ليت رسي كله المواصل لنا كلنا في
ስለዚህ ሰብታ ኢድካ ጥራይ ሪዩሲ ኣብ ኢድካ ጥራይ ስንክልና ዘለዎ ዝመስሎ ሰብ ኣሎ ነው መንዘልካ ግን ኣብ እግርኻ ማህረንቲ ኣብ ርእስኻ ማህረንቲ ኣብ ዓይንኻ መዕወርቲ ኣብ ኢድካ ማህረንቲ ኩላ ኣካላትካ ሲ መንፊት ኮይና ብጥያይቲ ዝገርም ኣነ ናይ ኢድካ ጥራይ ዝመስለኒ ገርመካ وانا زين كو لما واحد يقول لي كو ابحثي اذا وريا انا ترى انا حسرت ابحثي حتى لين وانا حطيت كان لا حتى لين وانا حتى تبان توقع تلك يا اخي نظر كنا لا يكلمني لغنا من ما يقول بصراحه كان نظر يزين روتي من عيني بتبقى حتى عيني وين كارغانا متامته يتنالو تقدر كبرن يجرالو تمام تنالو عيني وين درجات لهم اسكي ما يرسم موقعتي ولا يا محم عرفت حديثهم نحدت معلتات ويسامنتات اوكي خبرات تعذبتي من تحسوا امناي سلطنه اللاتكم تا انترفيو امناي تمالي مدب مالتيو እዚ ኩሉ ስንኩልን እዚ ኩሉ ዋጋ ከፊሉ ከሎ ጻሙኡ ዘይረኸበ ዜጋ ከለና ከዓ ወጻኢ መዋለን ሙሉ ዝቕመጣ ኣብ ኤርትራ ከከይደን ታይራላዋን ሰማዕ ኣለና ን24 ግንቦት ክሕልፉ እዮም ኣብ ጎደና ሓርነት ተረኺቦም ካልኦት ከዓ ዕድመ ንእስነቶምን ሽምግልናኦምን ኣብ ስደት ድሕሪ ምሕላፎም ሬሶኦም ንዘይምርሓቕ ኣቐድም ኣቢሎም ካብ ስደት ጠቕሊሎም ናብ ኤርትራ ዝተመልሱ ይርከብዎም ኣቦይ መሓሪ ምስግና ኣብ ስዑድያ ን45 ዓመታት ተቐሚጦም ቅድሚ 2 ዓመታት ከዓ ናብ ኤርትራ ጠቕሊሎም ተመሊሶም መምካር ጥራሕ ኣይኮነኒ ኣብ ስዑድያ ነብር ነይረ 45 ዓመት ኣው ነይረ ዓደይ ካብ ዳኣቱኻ 2 ዓመት ገይረ ኣለኹ ጠቕሊለ ገዲፈ ተዓዲ ስደት ኣውቂዓ ትርጉም ነፃነት እንታይ ከም ዝኾነ ክገልጹ እንከለዉ ነፃነት ማለት ማይ እንጌራን ኦክሲጅንን ክህሉን ከሎ እዩ ኢሎም ይትንትኑ ሕጂ ናፅነት ሰለስተ ነገር እያ ማይ እንጌራ ኦክሲጅን ايوه حكي زين ሰለስተ እየን ድሕሪኣ የለን ዘረባ ናፅነት ምስ ረኸብና ኣሰሪሕና እንታይ መኽብለክ ካልእ የብለይን ዘረባ ኣብ ስዑድያ ወዲ ሰብ ብዘይ ማይ ምግብን ኦክሲጅንን ከም ዝነብር ዘብርህ ኣዝዩ ብልሒ ዝተሓወሶ ኣስተምህሮ እዩ በዚ ዕድመ እዚ ክበሃል ዝነበሮ ስደት ኣረብሪቡኒ ሎሚ ሸምጊልኤ ዝተረፈ ዕድመይ ኣብ ሃገረይ ክሕልፎ ተመሊሰ ኣለኹ ካልኦት ኤርትራውያን ገና ከይሸምገሉ ናብ ሃገሮም ዝመለስሉ እዋን ክመጽእ ይጽሊ ኣለኹ እዩ ኣቦይ መሓሪ ግን ኣብ መወዳእታ ንህዝቢ ኤርትራ ዝተመነይሉ ነገር ፈጣሪ ንኢሳያስ ነዊሕ ዕድመ ክህቦ እዩ ፕሬዝደንትና ኸኣን ባዕሉ ዕድመኻ ይወስኮ ኣምላኽ አሜን ጥዕና ንሃቦ አሜን በቃ ምስለኩ ይቕኒልናዮ እዚ መርገም እዚ ኣይበጽሕን ደኣ ይኸውን እምበር ኣቦይ መሓሪ ዝተመነይዎስ መሪር እዩ እዛ ሰበይቲ ከዓ ነፃነት ክደሊ ደቃን በዓል ቤታን ገዲፋ ካብ ሆላንድ ናብ ኣስመራ ዝኣተወት ኤርትራዊት እያ ናፅነት ካብ ሆላንድ ናፅነት ደልኳ መፀ ታኽተይ ሕጠለሊ ክሉ ኣዝያደ ምከርቲ ደቃ ዓመት ናብ ኤርትራ ሒዛቶም ከም እትኣቱ እምበር ኣብ ሃገሮም ከም ዘይነብሩ ብኹርዓት ትዛረብ ንሳ እውን ከም ኣቦይ መሓሪ ህዝባዊ ግንባር ንዘለኣለም ክነብር እዩ ትብል ህዝባዊ ግንባር ንዓይ ኣዕብይኒ እዩ እስቲልካ ምስ ኣለኹ ህዝባዊ ግንባር ንዘለኣለም ክነብር እዩ ነቶም ናይ ባዕሎም ህይወት ዘይብሎም ኣብ ድፍዓት ዘለዉ ጭቁናት ኤርትራውያን ከዓ ኣጀኹም ክትብል ሞራል ትህቦም ሓንቲ ካልእ ሓፍትና ድሕሪ 35 ዓመታት መዓልቲ ነፃነት ከተብዕል ካብ ደገ ዝመፀት እያ ድሕሪ 35 ዓመት እየ ደብዕል ዘለኹ ማለት እዩ እዚ ግን ፍሉይ ናፅነት ስለ ዝኾነ ክልተ በዓል ከብዕል እየ መፅአ ሳልሳይ ከዓ ፅምዶ ማለት እዩ ንሳ ለምዘበን ነፃነት ጥራሕ ዘይኮነ ብምኽንያት ምልዓል እገዳን ምውላድ ምንቅስቓስ ፅምዶን እውን ኣጠቓልል ኣቢላ ከተብዕል እያ መፅያ መዓልቲ ነፃነትን ፅምዶን እንታይ ከም ዘራኽቦም ኣይተረዳእናን እቲ ዝገደደ ግን ነቲ ዘይተላዕለ እገዳ ብሓሶት ከተብዕሎ ምድላዋ እዩ ርጡብ ሓበሬታ ከይሓዘት ብናይ ቤላቤለው ወረ እገዳ ተላዒሉ ኢላ ነብሳ ብምዕሻው ክትስዕስዕ ምምራፃ ከዓ የሰንብድ ኣዳላዊት መደብ ወይ ጋዜጠኛ ስምዒት ናይቶም ተሓቶም ዝነበረት ሰባት ክትሰርቕ ምእንቲ ቅድሚ ሕቶ እገዳ ከም ዝተላዕለ እያ ትሕብሮም እንቋዕ ከዓ ነዚ እገዳ ተላዒሉ ድረእኻዮ መዓልቲ እንቋዕ መፀልካ
عدمي زوسخ نيرته زخون أنا كابناتي كمان مهابكو منتي زيادة نخريو كم زنريد لنا أجلا بملعلو درب على كون كل سبوك يبيو أذكرنا وجيل الله أما بالثلاثة حموشن عمت تنبلنا وعنا تنتنا أجلا تأديو جدا بملعلو قال درب حقوس يخوين نازل لهم كم يتستمروا لهم بآخر وقت الجراد معس أبيت العيلو من العيلو كابي زمتخيو حبريتا أيو إلهم تمليسهم كحتوا أقوان تنبرم جن كم يكبرون نساتهم أمينو ميم موداتو كمي كم زخون ندعي نمصائي مس كم زيام زبالو تبلصتي بحاده كميلنا كنبر كم نخلكا يتحساسبكا استرف عدمي نيسياس يبيرلخو عدمت عنان نيسياس انقع نزرعه يوهانا نحيلتات مكلخلنا كتبل صنيحكاس طويلكا ناب هولاندن جرمنن تملس كما يزبلو امثلونتيو يدنصوكا إذا كان فلي ناتنت سلدخانة كل تبع الكبعل يمتى سالسايكات أمدو مالتي نايسالس يو خبعل أبز بعل زي كركبنا عسرت معلت بزي أمتى الله سبات كمي جرام كمز عين الدراما بزي لممدن توهبون كلا بسوا يخلو ندعي بزخانة أبو وش تعد زنبر بفلايكا أتي أبو دفعت زلون أتوم ناي دياسبورا حربينياتاتن لبومن هيوتومن حدي كونن እቶም ኣብ ሕሰም ዘለው በዛዓለት ናብ ጎደና ሓርነት ክመጹ ከቢድ ፈተናታት ኣለዎም ሕጂ እዋን በቦተኻ መሓስ ስለ ዝኾነ ኩላ ነናብ ዓዳ ተመሊሳ ወይ ንኽትምለስ ትዳሎላ ንዓመታ ከምዚ እዋን የራኸበና ኢላ እውን ንኤርትራ ክቦ ደርብያትላ ናብ ምዕራባዊ ዓለም ተመርቂፋላ እቶም ኣብ ዓዲ راب هولندا سكبرت يبل كان سمن جنبل بلاي وباجر قصبال كاب هولندا متي راي بلاي أنا مبصر سنة 4 صبنا سنة إيرترا كأنا كميزة لتهواه قرم بتعمل تحقيسه أبدون علي بتعمل تحقيسه بعدي كبرتي أو عدي نعيش ولا حنتي ترد عن أنت تدور حنتي ترد عن كسب كندزي حسرة فيش كلنا سجاب كندزي السخات حد كاسي بعدنا تنت كمي علو كمي حلف علو زيت حد كا نمتى تبلع خلص على تسبر ناكلت نحرق ناسي نمتى كم يجيكم تزاروا أي تعرفون يوم نمتى ما أوت كله كلهم ديسون هوس أبوي أنا كم جيبان عليه أبوي أبجي لك أسنة تقولوا نمتى هم تعمون إذا قاسي أي فلتوها أي بعلن أي بسجا أي بدم زم عاد زم هولندا سي ما تجيب أفكام تقبلهم ها رساعات كانوا يفهم جنزب كايبهم ها أنت بلع عود كريم بلع شوشال ومخان يرم سكاب ترى جزاخان يبغى جزاخان قدر يبغى سرعة جم يرمها أبي ترى الكاس ناتي كل يوم تبل سبحان الله أبي ترى متاعها أبدا عد متاعها أبي ترى نات كل يوم مختبر لها حسوا أبدو هو يحسيو قوام يقولون ما هم كمان يترى عتيق أي فلتني شو بيجرم أي خان يوم أي لا خان يوم كانوا لحستي تفهم دلوحسو 5 غمها صدق دارا قرد نوبرو ما تقولهم زي فلت تاعنتي تايو هولندي ناتنتي قرعتني أبي قرعتك أبدس بلك بروفينس كيتغل أمستردام أتريخ روتردام خرورينغن زولة أمسفورد بداي تأثيرات كيتغل ملاقي حساوي تديهم عندهم هاجر أنت مش أب هاجر تحابيهم كلهم نزاروا نعم تحت كاسي بعد ما تنت كمية لا بعد ما تنت ود بعد ما تنت تزارب بعد ما تنت صبا الله بتعمي تحبسنا مسزنا دس يلنا وعلنا أجاشنا نزعدي أجاشنا بتعمل دس يلنا مسزنا تبل تهم صبز على هولندي عم تكا علم سبار صحلو رصح كم بدي ما تزيوم حكيو أب حق على لك حق تفاو الزبرح لك يا عم بعدنا كتنكفنا ضد اللي تعدنا زي خان أنا خليت عدنا هولندا خليت عدنا سقاب دغمتنا مالتي رصح ناتنت كاب هولندا ناتنت دلي قامتي أنا حدا نقدر يسحقن انت عايز مالك تقرن بقى مقرنكا خمي مالتي زي تقرمني انت عم تصوصع كنت زي حاسه تبع انت عم كل حاسه كلها تفتس انت عم تصو حراي وا نتزمت منقصي تماساسيلكم أبيلكم محوقسكم قرا عدخت ملاسو داريخم حكا أنت هم مالتي سي بتصيح الكاس
انت خندي كله ملوق لهم ترغبا دلايم غيرهم تموت معات كله معات ملوق لهم بقى ترغبا بيلهم تهدد اليوم غيرهم تموت بزحات له ممكن تفوتهم تخونوا ولا مخفي زلكو بقى انترفيو غبروا تي انترفيو غبروا بقى ابي الله زين بقى عشنا سب هذا حمشن عمد اب قدام عالم تقميد اندابلس معرفهم يدون قردي مالتي عيش دي سب تلا بعد اوروبا غير قدام عالم يدلو تلنا خوينا زي عاد صعدو بقى قدام عالم يو ناي نقحات هاجر نبل قالنا تخوينا جلس سب هذا حمشن ابز جيروس ولا زرب قرب كورصص ما سدتي هذا غير عمد سدت هاجركا قرب زربخات ورصص عبيتي انك بعد من اشتي يكونوا انت تزارب تفلت اذا خبار كان زصبق كان تفلت ابي تغانن ابي زي تغانن تفلت سب ابسد ترايس هذا 5 عمت جيروس كميلو نازنت دلي ان اب ايرترا مت يخبر اب هولاند دوق اندا عبي اندا مهاريا مبزحتي انكا اني هولانديو بزح سب كم زغاطن كله ناجرمن جيب ناجرمن ايكونون مبزحتي ناي من يوم ناي هولانديو هولاند نفس خخي بقى ناجرمن ايكونون ناي هولانديو كتبلو صدليهم اوكي نفلطو ግን ካብ ሆላንድስ ናጽነት ደለየ መጽያብ ኤርትራ ክትብሲ ናጽነት ደለየ እኳ በጽሕካ ትምለሶ ዲኻ ትነብሮኻ ኮፍ ኢኻ ትብሎ ትነብሮ ኢንጆይ ትገብሮ ትናጽነት እዚ እኳ ይደኒቕና ዘሎ ንሕና እኳሲ ዓደ ዝገርመንሲ ናጽነት ትነብሮ እየ ዝብል ሰለብሬት ጥራሕ ኣይኮንካ ትገብሮ ትስዕሳዕ ጥራሕ ኣይኮንካ ትነብሮ ኢኻ ስለዚስ እንደስ ናይ ብሓቂ ናጽነት ደለየ ካብ ሆላንድ ኤርትራ ትኸዳ ሰምታይ ዘይ ትነብሮ سمتاي دقا حيزا فاميلا حيزا كاب عدخا صعم كايلن نعها زمسل حبرتسب ابيدا خال قانقاخ مهار نخال حبرتسب كتماساسل كان سيستم كتفلت كل تحلفو ديبرس ستريس كل نجر كونفيوجن قال كم ودسب تزخبل نجر مش زقلله عفت عدخا نعها زمسل حبرتسب كا سيستم كا قانقاخاي قدما نجر كاوزع عب نجر لان اي ثينك ناس تزلو سبازها إرترا أزوي حزب هاجور زفوتو حزبي ولا تيوم زي قدس حسود يوم تم حقنا زارب دينا قلة كلنا عدنا نفتينا أو عدنا كسب كنديناي نداوينا مخدنا مالتي كسب مس هولندن قلة زولا دول تخوينو كوينو قد إذا كل حاسة أنت يا عمتهم أتمنجسو كيف ولا سو تمنجسهم تتعاملوا سياس بريزنت ناتلو ديكتاتور ولا سوس يقرمهم بس حاستكم سي I think كنعقكم نخلهم بق I'm too much حسن نسو أبعنا زنا تنتهي لنا تزاربه خلاص أفتح بعد مدرس كسر كل ذا حسن أنت يا مصاب ندقهم كأنتكم كتمهرهم ولا دقة حساو تبغى نقول تعال تقول لا ها تعبي حسيت أنت عن الجنراسيون خافضوك حراي تخلوا لهم تبليز تخوينكم ديهم قلاديهم كينكم زي قد سكيدو قرم قلت غاميت ديهم كفيلكم ولا ميت غاميت غفيلكم زي قد سكيدو أنت يا مصاب كساك اللي حصل إنجاي ورو نتسقاي هزبي أترى سلاسل حمشت أحمد نتناتي لهم أكلهم هيوتهم كل فاميلهم كسع زبورسو تقالسو ما جينا أبي هو زلو تحت مدري بهوت علون نايلون انتي كم عبي تودد عدمي أمولا تحت مدري تفعل على جاكانو دحري اون كندي جاسي زيرا خبي ارتراف تحت مدري زلو اتهزب زساق زلو كل زلو نخلو شجر نخلو تيميت نتخلو شجر هزبي اتراف يوزلو زي نتخوينو ناتنت نعهم انجاي يقبروا سقاي هزبهم انجاي يقبروا مكره هزبهم هزبنا سعسعلو تزناقعلو نورحي بلا غيركم قال دقم حسكم كاشعو عفتي ناي مبلت تبلطلو سيستم اكال تنورلو تفاريلو تبزحلو عاوت ملاسيهم اذا كل حاسس انت يا عمتو كسا كندزا حاسوتي انت يا عمتو انا بتعمي زقرمني سلازس انتي ولا انس شيطان من قرم خوني باهم تكسعكن انس كم حسوتي كسم زخم انا يحسوني من بالكم نيرو الديكتاتور هو كسعكن انس كل حسوتي كابيم يقرم لكم خون انسكم يزول كسعكن زي ان شاء الله انتي بعال بتقرنيا ان شاء الله
حسيت كتمثل مش على حق كتمثل تدريخا زيد اللي نجر دا وسخكا دا بلكا انت مزبال بزيخا هتف تف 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 إذا هتف تف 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 هنا لما في جام لكم بزحت قالوا خيرهم عتيوم بسلام عتيوم تبليتهم جلزم اللسو كم غيركم كبيركم تتوتوا ما محاشكم زي اللي حسيت يبقى جن ما زيت نورس سلبريت جبريل كان زيت نورس أنا دليكوا يا حب هولند مزيه أبو أوكي مشم كله تاريخ كوينه تعرفين أنا جن أحب حرم على تزبي نات كري نات كنورو كستمعرو celebrate كجورة راح زي كونس نتزنورو نتي زي بزحلو استفاريلو زي ما عملوا جنريشن زغطلو نات عمت كا celebrate كجورة نبيرو celebrate كجورة مالتي أنت حجيجن نات تزهلو نيرو كاف سدت celebrate راح كتجبرا نعدهم ما ينبضكم نcelebrate راح ينبضكم نيركم منوركم وهم تهولنداوين نات رخيبهم أم نات لزلو أب عدم زنورو زلو أبز بتحهم كان عدم زملسو التعدم زنورلو نات عدم زمعبلولو نت سيستم زمعبلوا زمهارلو زبزحلو زنبرلو زموتلو كم هنا أخذ نبرو I hope التعدنا تنات النسي نبيرنا لوس celebrate كنجورو دحريوس دحري خاني جنراسينا قاصل مالتي نزي زلمن اغزابير املاح كاني نهزبنا ايفليو ناي بحقي محرتي يزركح نتم كلهم اسرات نتم مكرا زلو نتم افشجر زلو بقى نتم ستيل ابعش ودان صحت عليهم أبوتات كن تأثيرهم على ترافت حسب الزيت جوبيسكن كمان I know تفضل بزعما من زارة والله جوبيسكن دروهم أنا عبيت والد كن أبوتات كن زيراخن أبوخن زيراخن I have كاني حرم عادي قد تراعيهم ناي بحقنا تنت ناي أترا celebrate كتقولهم ختنورا لخا ختنورا سلازي زي خا نهزبيز من نيلو أنت تم تحسوا عقل كساكن دزي حاسود أهلني just chill كده افتعدخن هزب سقاينا هزب إرترا مكرانا هزب إرترا ما أسرتي قفعي enjoy جيركن تملسا قمت أحس بهالنبت إذس أي زربان أحسوتن حتف خونا له لو ما عند حد صار من الاختلاتنا هي قريتها من الاخت مالتيو متشم كل جزء يسرح حسابي عنك في حواتي زقوي يودقيو زي سرح حساب راحيو زي جاجا مالتي كبرى تعذبتي نقص حاونا خا يقريتها بلالو سكن سمعيو جي انا خا ابسرح سلازلخو ابعيو سلازلخو انقفات كغاطم نبوري مالتي مخنياتو ليتن معلتن حزبي كمي غيرو حرا يوص كابزي اتي ورلو سقاي مكرا اسو حسابين تمنيتين مالتي بخمي كوصو املاخسي بخمي دمص مفتحي لانوي او يبزح دزارب قال حجي ابزي قالصفا عنقفت خليخ مالتي ابي زراربا اب حساب قال مالتي اجي انا ابزا غداي عندنت ابايني شيك زارب مصي انا ذا غداي عندنت بمسرت مجمريا ابزور حزي العلامر قدمي تزاري لا يفلطني مخنياتو انا ايرتراوي خيني خادق قال سابزي ناي دليت في مسمر مالتي بين ابزوش ورح دخون نزي غداي عندنت العليو بوزحت ايرتراين تقطعهم أبز حلفة ريخم وتخون يخم تلقاقامي إيرتران إثيوبيان حدا هاجر كون اللون إثيوبيا مس إيرترا تحوس اللوا إيرترا مس إثيوبيا حدا هاجر تكون اللوا عندنا مرس علنا النير نوعي خبرات تعذبتي. فأنصارون بتحققكم لخالهم مالتي جن اتناتي موتيف جن كم زني إيرتران كحرق ويجلا إلى ديكم كجميرة يو جلا مفتح له تخون الناقة من بالي مالسي 3 عمد تقاليس ناس هاجر تركيبنا الجغات هنزو إيرترا تبتاتينو تا إنيرو تقاليس بمسروتس كنفلي نبرنا نبز بالحسب مصي مالتي كالايكا
بعدين تباهلك خندي وجني يروح جها عسبنا تباهل جها خندي سب كهاللقي هاب كم زي حدا هزبكم كانوا دي تنبر حدا أكلينا حدا هزبينا كان بالي العلاج بوزح إيرتراو كم تقاطع ريال له مالتي أنا خا الهزب إيرترا خاطع فوقي أيدل الحق صراحة ما خنياتو ناتيك ألسن هجدفن ينبر أنا الهزب إيرترا تحزن ويدما كقصل أيدل بفل لايك أنا زي هاجر زي واجا زخفولو أبوتات اللو يحوات اللو لتسوقوا مالو نعيون روا بيت سبي تسوقون اللو نزه هاجر زي مالتي حجي سلازي أنا نزغ إيرتراوس كوجس أيدل معناته أنا سيني إيرتراسي عندي مزمور زمير الله الله مسيلكم شو عتشو من تدخل مزمور زمير الله نزه هاجر زي مالتي سلازي قال سي أنا نتسرع طرحني رخب بمسرت قل أنت يا حدا زي حواتي أنا ناتيكات بحرية مالتي حسابات هيفرحني مالت حسابات حدش حساب من منش أو مزرراب قلقلة نتس أخون كمزرراب يأمني مالت هي قاقيلة هيفرحني اندحر تقاقي خاني بتخكل قاقي اندحر تردين خان بحلنا يتوقع سخا يقريت هذا بالسريع مالت كم زي نقط سوايكم كل انه بقى قالوا قطان زي ادبل كو تكون قال دبل سوايكم كل ناي حق اندحر قاقي امينه قاقي ترديها يقريت هذا حتى هي قاقيلة كن هيفرحني مالت جي سلازي انت ريكم موت سنه سي اغلغلوت بزح صبغ ነገር ገብሬ አብገለገለ ኻ ይወድቀ ማለት سي شتحت حبل ማለት እጅዝ እንታዩ كم حدا كستكتر يقول لكم ማለት ነው ንምንታይ ይጋገፍ ትብሉኒ ይብልኩም ምክንያቱ አነ መልአክ አይኮንኩን አምላክ አይኮንኩን ሰበ ዝኸበድ እንታዩ ካብ ጌጉ ዘይመለስ ሰብዳ አሉ እንበር ትጋገሲ ምንም ንቡሪ ማለት ነው ኣብ ስራሕ ይኸደልኻ ነው ኣብ ዕዮ ይኸደልኻ ስለዚህ እሱ ማለት ይحواتي أنا مس إثيوبيان حواتنا ፍጹም ሰላም ከወርድ ይደሊ ከም ሀገር ከም ሰናይ ጉርብትና በሰላም ከነብር ይደል ማለት ህዝቢ ኤርትራ ባዕሉ እንድሕር ኣነ ሓደ ኾነ ይደል ምስ ኢትዮጵያ እንድሕር መሪፅኻ ምንም ተቃውሞ የብለይን ማለት ሲ ህዝቢ ድመረፆ ይኹን ዝብል ሰበይ ከምዚ ንኤርትራ ከም ጣዖት የምልኻነ ተረዲኹም ለሁም ከም ጣዖት ገለገላ የምልኻነ ናይ ህዝቢ ምርጫ ይኽበር እዩ ስለዚ ህዝቢ ኤርትራ ግን ከሕዝን ግን ብፍጹም ድሌት የብለይና ቃልሰይ ህግደፍ ከመይ ገይሩ ይወድቕ ትትሓዊት ኤርትራ ከመይ ጌርካ ትርኢ قوام كمير كايتكل لذي نوح عمل تقالي سمتي اسو يوند قال سو لذي ابزا وشت ورح زي اغن غوداي عندنا تبل مثلا علقوا بزح سواچ واچ ابيلا ندغفت غدفت راح ليكونون نتقاومتون يحزينا مالتي جي انا كان حزب حزن علامه يبلي انا اسياس طريت ناتي تقاومونا لذي زي اخذ لي زعمل اختي اغريبه بفلاي انا يقريت قبلهم زلي نزي هاجر كبلو أبوتاتهم حواتهم سأنو سرات مزحت له يمنا البات نعاقدكم زربا زرب كله أنزا فتير لكم كون قلي أبيكم كون قلي يقريتها بلبي ناي بحكي كاب لبي يقريتها بلو يحزنكم أنا أيضا يا زي هاجر زي نختمت مرير السيفم تخفله صبو جريد فل 3 عامات مالت قلينا يكون 3 عامات أبرخا سبكرتي فيه لذي ኢሳያስ አባላሽው ጉዳይ ሌዳ ምንበር አቦታትና ብንጽናን በሐቅን ለህዝብ ኤርትራ ነፃ አውጽዎ እዮም ተቃሊሶ ማለት በቅንዕና ማለት በቅንዕና የማወጋ ከፊሎም ግን አማእኸሎም ግን ይሁዳ አቲ ማለት አማእኸሎም ይሁዳ ሰላም ንጾቱ ጠሊሙ ንዓናውን ህለኩም ኣብዚ ሽግራው ዲቕና ሕጂ ሓደ ሓደ ግዜ እንታይ ተኾኑ ሲልኩም ሓተይ ሽግር መስተደራረበ ዘይተደለየ ክትሓስብ ኸውን ኢኻ ማለት ሽግርና ኤርትራ ሕጂ ሪኢኻ ለኻ ምስ ዝበዝሐ ናብ ተስፋ መቁራጽ እጃ ኣነ ካብ ከምኡ ደረጃ በቃ ምሻሎ እቲ ናይ ዓድና ነገር ተስፋ ክቁርፅን ጀሚሩ ምክንያቱ ኣብቲ ደሊት ተራእኻ መዓት ምፍልላይ ትርኢ ኣብቲ ጉዳይ ደገፍትኻ ትሪኦም ፀለለል ክብሉ ትርኢ ኩሉ ነገር ክሳይ ይኾነካ ተስፋ ትቆርፅ ሃገር ተስፋ ትቆርፅ በቃ እዚኣ ሃገር እዚኣ ይተዓብስና ወላ ሓደ ኣካል ኮይና ብፌደራል ኢትዮጵያ ዘይንምራሕ ገለና ምባል ትኸይድ ማለት ሕጂ ኣብ ከምኡታት ደረጃ ብስናኻ ኢንሻአላህ ዳዕሚ ተቆጥዐ ናይ ዓድና ነገር ሰይለ ተራእኾሲ ትርጉም አይነበረውም ምፍላይ ጽልካ እዩ ናብ ምባል ከይደ ተዛሪበ ግን ኣነ ከም ኖርማል ገይረ ዝራእኾ ኣብ ብዙሕ ኤርትራዊ ቁጣዓ ልዒሉ ርእዮ ተገንዚበዮ ስድራይ እውን ኣይተቐበልዎን በዛ ኣጋጣሚ ከምዚ ስድራይ ሲ ዝኣምንሉ ገለ ከይመስለኩም እዚ ጉዳይ ስድራይ ኣሕዋተይ እውን ኣይተቐበልዎን ኣይተሰምዑውን እዚ ነገር እዚ እውን የቀሬታ ክሓትት ከም ዘለኒ
እንስሳቶምን ተወኪሶምን ማለት እዩ ከምኡ ዓበይቲ ኣገልገልቲ ብዙሓት መኽርኩም ነይኹም ወጊሕ ሓወይ እዚኣ ጉዳይ ውፃእ ንስግደት ጥራይ ትኾን ቃልሲ ወላ ነቲ ናይ ደለይቲ ፍትሒ ቃልሲ ኣተሃርመልና ደላ ኢልኩምኒ ስለዚ ቅሬታ ኣሕዋት ንዓኹምን ሕዚነኩም እየ ነቲ ቃልሲ ክሃርሞ ኣነ ኣይደልን እየ ጃስት በቃ ምሻሎ ከም ዝደበልኩም ሓደ ግዜ ተስፋ ተቆርፅ ነቲ ሃገር እቲ ዘሎ ኩነታት እሞ ዘይከውን ሓስብ ማለት ኢና ዝኾነ ንኩላትኩም የቅሬታ ይብል ቃልሰይ ቀፃሊ እዩ ክግደፊ ይተኣለ ኣብ ዝብል ጉዳይ ሕጂ እውን ድቃለስ ምስ ጎረባብተይ ግን ብሰላም ክነብር ዝደሊ ሰበ كبرات تعذبتي نافتي كال زينا نسجر أدنى جانن كم زتفرالي يتمالي حبيرون يروم تيك توكرات مليون فلورز زلهم مالتيو بزغني بزح حساب كنبع حاديرو بزحدك نستيو كنبع حاديرن سكن نسمع أبنت ناي فقري زوم لبامات أبنت ناي فقري روميان جيليتنسي تفلاليوم جاك مسروزس تفراليوم نحابشا رومي اندي جوليت تفرالي ميلين نبع زلوا بواهي አይዞሽ እግዚአብሔር እየቴሉ እንደሰው ለይቼ እንደዚህ ምን አድርጌ ምናምን እኔ ራሱ በቃ ይሁን ብዬ ለማመን ራሱ ይቀለኛል። ገባሽ? አሁን ግን አይዞሽ አሁን ታያለሽ የደስታ ቀን ነው። የእውነቴን እመኝ እግዚአብሔርን እመኝ። እኔ ስራ ወላሂ ላዚም እኔ ስራ መስራት አልቻልኩም። እጅግ ተሳስሯል። አይዟችሁ ደስታ በቃ አሰራህ አይካልኩን ሕማ አለኹ ገሊ አትብል ተሓንቲ ካ ትነብዕ ገለ ማለት ታጓልካ አጅኹን ዝምዓት ዘሎስ ገለ ብስራት ኮስምዑና እያት ዘላ ሕጂ እንታይ ዲ ማለት ሲ ኣብ ሚድያ ትድንቆም ፍቁራት ክህሉ ይኽእሉ ኣብ ሚድያ ስለ ትድንቆም ስኻ ከዓ ክወልዱ ኣውላድ ክበፅሑ ፅቡቕ ናብራ ገለ ትምንየሎም ኻ ሃንደበት ተፈላለዮም ሰሚዕኻ ማዕረ ከምዚ ምቁፅፃር ክሳብ ክትስእን ክትነብዕ ገለ ግን ሲ ቁርብ ማለት ሲ ኣረኣያ ክትገብር ግባእ ካብኡ ናብኡ ከማንስ ሓደ 10 ዓመት ኣብ ሓዳር ዝገበሩ ሰባት በቃ 8 ዓመት 7 ዓመት ገለ ኣብ ሓዳር ዝገበሩ ክንዱ ዓመት ኣብ ፍቅሪ ዝገበሩ ሰባት 7 ዓመት 8 ዓመት ገለ ምሻሎ ትፈልጦም ክንዱ ዓመት ዝተኸታተልካዮም ሰባት ተፈላለዮም ሰሚዕኻስ ከም ሰብ ከማን ክሕዝነካ ክእል ዝኩሉ ዓመት ብሓንሳብ ፀኒሖም ገለ ክትብል ትኽእል 7 ወርሒ ይገበሩ ኣይገበሩ እንዴ ዓመት እኮ ኣይገበሩን ፍቅሪ ካብ ጅምሩ 7 ወርሒ ገለ ዝገበሩ ሰባት 8 ወርሒ ከማን እንድዕ በቃ ኣዋሪሕ ብሕጥር ዝበለ ዝገበሩ ተፈላለዩ ምልካ ማዕረ ከምዚ ክትነብዕ ሽግር የብልኩም እንዲ ካልእ ዝጨነቁ ማዕረ ከምዚ ክስማዓካ ዝኣጌጋ እዩ እሶም ብድሌትና ተፈላለዩና እንዳበሉ በቃ ብስሚዕና ተፈላለዩና እንዳበሉ አይዟችሁ እውነት በደስታ ነው። መጀመሪያ እኮ አልቀሰን ነው የምንስቀው። ስለዚህ ይሄ የደስታ ቀን ነው። ሰርፕራይዝ አለ 21 ደግሞ ጠብቁ። ሰርፕራይዝ አለ ያትሉን ዘላ ከምኡ ኮን ክእል ምናልባት ናይ ቃል ኪዳን ፕሮግራም ክገብሩ ስለዝሓሰቡ ነቲ ዜና መታን ቫይራል ክወፅሎም ገለ ከምኡ ኮን ክእል ኮይ ወማዕረ ከምዚ ንብዓት ኣነ ገሪምኒ ሰብ ማዕረ ከምዚ ክነብዕ ክእል 3 ቀን ሰርፕራይዝ አለ። በሰርግ ነው የምትመጣው ልጅቷ በድል አይ እግዚአብሔር ጀክን በላችሁ የኔ እናቶች እውነት እግዚአብሔር በጣም ትልልሽ ናቸው እነሱ በእውነት እኔ አዶናይ እና ጃኒን መለያየታችሁን ገና አሁን ነው እየሰማሁት ማለት ትችላላችሁ። ጠዋት ላይ አይቼ ነበር፣ ግን አውቆ ነው እየፈልፈሉባችሁ ነው እንጂ እነሱ መቼም አይለያዩም ብዬ ነበር። ከዛ አሁን ጓደኛዬ እውነት ነው ስቶሪ ላይ ገብተሽ ማየት ትችላለሽ ብላኝ የአዶናይ የሷም ስቶሪ ላይ ገብቼ ሳይ ተለያዩና በጣም ነው ያዘንኩት። እኔ እንደዚህ ያዝኛ አላውቅም። ነፍሰኑን ከጥፋን ብዙሓት ንግባዕ ሓዲረን በቃ ብዙሓት ንግባዕ ሓዲረን ግን ምን ሆኖ ነው እኔ ሰው አውቆ የሚፈልፍልባችሁ መስሎኝ። አረብ ሀገር ተቀምጠው ማዳም ቤት ተቀምጠው ሰው ቤት ተቀምጠው የሰው ቤት ጥገኛ ሆነው በእናንተ ፍቅር አብደው የእናንተ መጣላት የእናንተ የሆነ ነገር ያስለቅሳቸዋል ከእናንተ ሲሰሙ እኔ በህይወቴ እስኪ ለእነሱ እንኳን ሪስፔክት የላችሁ ለእነሱ ሪስፔክት የላችሁ።
اوكي حجي ليا شو تاعتل زلا ابعد عرب كوين ناب كالو كوين بزحت نعاكم زدنقاكم جلسي تفراليكم سمعين سك نبع حماق يخسمعين نمنتاي زي تفراليكم كلكم تفرال الناس بلي اتل زلا حجي انت يزمت زلو منجታት بزح تبتدغاغام زبلو زلو انتايو كوني لهم اتنشن ديلي ممبر اي تفراليهم مرعى حسيبهم زلو جلس نتسب سربرايز نغبرو إلهم يوم ولا زي احد لا تفرالي قال كده انك اسرف له دلي 100 بالزلا كم بالزينا بزح زرغح زلو زي تفرالي نايم حرينيا قنقا امصيركم አለኹ ብዛዕባኦም ዛረብ ዘሎ ዳሓንቶም ሓርኛ ትሰምዑ ማለትዩ ከም ነሽ ግን አይ ድግፎን ክብለኩም እቲ ዘይተፈላለኻ ከለኻ ከምኡ ትብል ተለኻ ማለትዩ ምናልባት ዘይተፈላለዩ ከለው ንኣቴንሽን ደልዮም ከምኡ ብል ተለው ዝጠቀላ ጌጋ እዩ 5 ሚሊዮን 6 ሚሊዮን ፎሎወርስ ሒዝካ ንትሰብ ፕራንክ ትገብሮ ተለኻ ብምፍላይ ከኣስ ቀሊል ኣይኮነን ስለዚ ኣን ጥርጥር ሓቂ ክኾን ይኽእል ዳሕርካ ይጋጥም ክኽእል እዩ ማለትሲ ኣብ ሚድያ ቀጻሊ ክንደይ ሰብ ዲና ኣብ ሚድያ ክስሑ ቁርኢና ዝተፈላለዩ ክንደይ በቃ ናይዚኦም ፍቅርስ ንኹላትና ይሃበና ዝበልናዮም ዲዮም ተፈላለዮም ዘለዉ ብፍላይ እዚ ሚድያ ዝወፅእ ፍቅሪ ቁርብ ክብድ እንዳበለ ስለ ዝኸይድ ማለት እዩ ብዝኾነ ሓቢርና ክንርኢና እንታይ ይህሉ በምሓርኛ ግን ዝተፈላለየ ሰብ እናቱ ግምት እዩ ዝህብ ዘሎ መብዛሕትኡ ሰብ ግን በቃ ኣቴንሽንኩም ደልይኩም ሰብ ክዛረበልኩም ደልይኩም እምበር ኣይተፈላለኹምን ገለ እዩ ዝብሎም ዘሎ ናብቲ ቪድዮታት ከሰጋግረኩም ከዛሬ ካለፈ በጣም ነው ኦዲየንሶቻችሁ ነው የምትነቁት በነገራችን ላይ በጣም ነው ኦዲየንሶቻችሁ ነው የምትነቋቸው አንቺም ሆንሽ እሱ ማለት ነው ገና ለገና ለመነጋገሪያ ርዕስ መሆንና መወያ ርዕስ ከመሆን የተነሳ ጋይስ እንደዚህ አይነት ድራማ አትስሩ ያ ቤተሰብ እስኪ ቆይ መላምት እንሂድ እናንተ ቲንክ ስታረጉ ጋይስ አንድ ሰው በሪሌሽን ያለ ሰው ያው በጣም ጫና የሚደርስባቸው ጓደኛ ማቾች እንደው ስታስቡት እናንተ መቼም እኔ ካላሰለጠንኳችሁ አትሰለጥኑ ስታስቡት ሲለያዩ ተለያየን ብለው እንዴት ስቶሪ ያደርጋሉ ጋይስ የተማረ ደጋፊ እኮ አይደለም የሚበዛው እዚህ ሶሻል ቲክታክ ላይ በጫጮ ደጋፊ በጭፍን ያው ራሱ እኮ አለ በጭፍን አትፍረዱ እኮ አለ በጭፍን የሚደግፉ በጭፍን የሚወቅሱ ደጋፊዎች ያሉበት ነው ዝም ብለው የሚሳደቡ ናቸው የዛኔ እንኳን ያን ሁሉ ነገር እየተባለች አንድ ትንፍሽ አላለም በዛ ሰዓት የነበራቸውን ነገር ታውቃላችሁ እንደው ሲለያዩ ተለያይተው በቃኝ ከዚህ በኋላ የወዴ መስመር አንተ አይደለም አንቺ አይደለሽም ተባብለው እንዴት ነው ሂስቶሪ የሚያደርጉት እንደው ስታስቡት ለእናንተ ለራሳችሁ ማለት ነው ስታስቡት ቲንክ ስታረጉ አንድ ቡና ሲኔን እየጠጣው ነግራችኋለሁ ለማንኛውም አጀንዳ ያልነበሩም እመቤቴ ነ ኩሽ እና አልተለያዩ እንኳን ደስ አላችሁ የጃ ቤተሰቦች በምን ታሳለፉ ቀለበት ሊያረጉ አውቀው ከዛ ሰርፕራይዝ አሁን ባበሻ ሰርፕራይዝ ይሄው አበሻ ጋይስ ነገር ስትነግሩ እየየ ማለት ሰማችሁ የጃ ቤተሰቦች እንዳታለቅሱ ቀለበት ሊያረጉ ነው ቀለበት ማለት ቀለበት ያው እንደዚህ ተበርከከው ምናምን እንደሚያዘጋጁት እንደዚህ ምናምን አላወቀባ እንደዛ ሊያረጉ ነው ሪንግ ሊያረግላችሁ እሺ ጋይስ አውቀው እናንተ ሊያስወባችሁ ሊያስለቅሳችሁ ሊያስብላችሁ እንዳታለቅሱ አውቀው አልተለያዩ ቢለያዩ ራሱ ያንለቃቸው ጋይስ እናንለቃቸው ሰው ልጅ ደግሞ የሪል ሲለያይ ሂስቶሪ አያደርግም ተለያዩ ያቺ ቢጥቆና እዚህ ያለው ሼፉ የዛኔ ተለያየን ብለው በአንድ ሰዓት እኩል እንዳደረጉት ማረጋችሁ ነው አይሆንም ትላንትና አብራችሁ እኮ ነበር ከመቹ ያ አላህ ያ ረብ ከመቹ ጋይስ ከመቹ ትላንት ሪፖርት ጠዋት አብረው የነበሩ ሰዎች አሁን መጥተው ተለያይተናል ይሉናል እኛ ቆይ ስራችንን አንስራ እንዴ ጋይስ እኛ አሁን እኔ አሁን ስንት አጀንዳ የነበረኝ ልጅ ነኝ አሁን በእናንተ ጉዳይ አጀንዳን ልርሳ ተው አዱናይና ጃኒ ተው ስራቱን ቢን ተው አው ጋይስ አልተለያዩ ቀለበት ጥልቅ ስር ቤተሰብ ስር ሳይታባታችሁ መጥቼ እኔ ቀደምኩኝ አወራውባችሁ ሳታረጓት እናንተ አስረዝሙ ከአንድ ወር በኋላ አሉት ከአንድ ወር በኋላ እና የጃ ፋሚሊዎች አታልቁሱ እሺ ሳታዝሙ ጋይስ እንዴት ነው ሰው ቤት ተቀጥሮ እየሰራ በዚህ ደረጃ ለሰው የሚሰፈሰፈው ልትደግፍ ትችላለህ ልታለቅስ ትችላለህ የሰው ቤት ሰራተኛ ሆነክ እንደዚህ ለራስ ህይወት ዘንባክ ለራስ ህይወት ተጨነቂ ጭንቀታሞች እነሱ ተጨንቀው እኛን ያስጨንቁናል ጋይስ እኛን ታስጨንቁ እናንተ ተጨንቃችሁ አሁን እኔ
እንደው ብናገራችሁም ታሳዝኑኛላችሁ። ያን ላይፍ ስለማውቀው የማዳምን ጩኸት የማዳምን ምናምን ስለማውቀው ታሳዝኑኛል። ለእነዚህ ኩሽ ብላችሁ በዚህ ደረጃ ለእናቷ ራሱ እንደዛ ታታረግም እሷ ጋይስ እናቴትም እና ማሪ አጣሪ ነው ያጣረኩ ማሪ ቀለበት ሊያደርግላት እንደነበረ በቅርብ ቀን ሲናገር ቁጭ ብዬ ከአይሶ ስፒድ ጀምሮ ሲጀምር እንደ ተራበ ውሻ አጥንት በአጀንዳ መልክ እየሰጠህን እየወረወርክብን ሶሻል ሚዲያ ላይ ካሜራማን ከፍለክ እንደ ቲኤምዚ የጃኒን እጅ ይዘህ ሄደክ ካሜራ እንደ ጀስቲን ቢበር እና እንደ ሄሊ ቢበር ካይንድ ኦፍ ሲቹዌሽን እንደ ሪሃና እና ክሪስ ብራውን ምናምን የለም እንደ ሴሌብሪቲ ሲቹዌሽን አብይ አህመድ ባሌ ላይ እንትን አልጋ እንዳልጦት መሬት ላይ እንከባለላል፣ በሳይክል ይሄዳል፣ ሚስቱን በአደባባይ ጉንጯን ይቆነጥጣል። አንተ ግን ካፌ እንኳን ስትቀመጥ እብድ የሚያካክሉ ጥቁረታቸው ደግሞ 4 ጋርዶች ብሎ የሚጠብቁክ ምናምን ሲናሪዮ ክሬት ምናምን ታረጋለክ። ከዛም በኋላ አቴንሽን ትልቅ አቴንሽን ክሬት አረግ። ደስ ይላል። ዲለን መጣ፣ ደስ ይላል። ኢትዮጵያን ሸጥክ። ኢንተርናሽናሊ ሁእዝ አዶናይ ብሎ ኢንተርናሽናል ኮሚኒቲ ቼክ በሚያረግብ ሰዓት ልጅነትህን አለመብሰልህን ለአቴንሽን ብለክ ዛሬ ወደክብኝ። ለአቴንሽን ብለክ ዲለን ኢትዮጵያ ሄዶ ማኖ ዲለንን ያመጣው ማኖ የዲለን ጓደኛ ኢትዮጵያዊ የዲለን ጓደኛ ማኖ ሲባል ዩአር ሂር ቆሪን ጨዋታ ፔጅ ላይ ሄዶ ከጃኒ ጋር አዶናይ ተብሎ አሁን የኢትዮጵያ ኤፍወቢ ሰርች ሲደረግ he broke up with his girlfriend እናወራ ፌመስ ከሆናችሁ የፕራይቬት ላይፍ የላችሁ እንደ ሙዳችሁ ነው። ሰውን እንዳስለመዳችሁት ነው። ሰውን ተግባብተናል። ሁሉን ነገር አደባባይ ይወቅልን ካላችሁ ገስዋት ሰው ይጠይቃል። ካላስለመድክስ አይጠይቅም። ካስለመዳችሁ ሶሻል ሚዲያ ላይ አንዳንዱ እኔ የብዙ ዓመት ልምድ ስላለኝ ካላስለመድክ አይጠይቅም። ያስለመድከውን ብቻ ነው የሚጠይቅ። እና አበሻ አሁን የእናንተን ቪዲዮ ላይክ ሲያደርግ የእናንተን እንወዳቸዋለን ሲል ምል የነበረ ትንሽ ትንተና ይፈልጋል። ይሄ ስራው ባህሪ ነው። ገባ? ተፋቅረናል፣ እንዲሁነናል፣ እንዲህ ብለዋል አንድ ሰው ብሎ ከመጣ ምን ካለ ተግባብተናል። ስትለያይ ደግሞ ምክንያቱን ይፈልገዋል ሰው። ለምን? አብሮ ሲደግፍ፣ አብሮ ላይክ ሲያደርግ፣ አብሮ ምን ሲል ስለነበር ከተጣሉ ማለት ነው። ከተጣሉ ስለዚህ ሶሻል ሚዲያ ላይ ወጥተ ሁሉ ነገር ካወራ በኋላ ስለ እኔ ህይወት ምን አገባችሁ የሚል ሰው በጣም ይመቸኛል። እኔ በአበሻ ደስ ከሚለኝ ነገር እዚህ ላይ ወጥቼ ከተበጠረኩ በኋላ በእኔ ህይወት ምን አገባችሁ የሚል ሙድ ደስ ይለኝ። ሰው ቀውስ ነው እንዴ? እዚህ ላይ ወጣው ተበጠረኩኝ፣ የፈለግኩትን አልኩኝ፣ በእኔ ህይወት አይመለከታችሁም የሚባል የአበሻ ሙድ ደስ ይለኛል። በጣም ነው የምወደው። ያው አብዛኛው አበሻ ቆሮቆንዳ በልቼ አይደለ? ቆሮቆንዳ በልቼ ነው ጭውቴው። ወጥቼ ስለ ራሴ ካወራው ከዘገብኩ ከቀበጣጠርኩ ወይም የሆነ ነገር ካሳየው በኋላ የህዝብ ነው የኔ የሚባል ላይፍ የለም። ፕራይቬት ላይፍ ማለት ሶሻል ሚዲያ ላይ የለም። ወይም ብዙ ነገር አትፖስትም አትፖስትም። ናው ያንቺን ነገር ብዙ ነገር ላይ ካረኩኝ ያንቺን ነገር እየገባው ከጠየቅኩኝ ካወራው ምን ካልኩ ፕራይቬት ላይፍ የለኝም። ምክንያቱም ሰው ኢንቮልቭ እንዲያደርግ አይቻልም። ብሌንሻ ጀምራለች በአሳ ነባሪ። ትንሽ ጨምሩ፣ ቤተሰብ ጨምሩ ትንሽ። አሳ ነባሪ መጥቷል፣ እያያችሁ ጨምሩ። ሪከርድ አድራጊዎችን ሪከርድ አታድርጉ አትበሉ። ስራችን ለታሪክ መቀመጥ አለበት። ክቡራት
ተዓዘብቲ ብዝኾነ ከምዚ ትሪእዎ ዘለኹም እዩ ኩሉ ሰብ እናቱ ርእቶ እንዳሃበ እዩ ናይ ሎም ዜና ዝኹድእ ስለቲ ኩሉ ግዜ ትከታተሉኒ ብልቤ መስግን ኣየሳእነና ይቐንየለይ ፈራይ ኦፊርካ እተ በልዕኻ ፅገብ ተኸዲንካ ምቕወይኻ ኺድ ሰዓት ይሃብካ ማዕተብ ንኽሳድና ጣይታ ንኻብድና ሃይማኖትና ለይለውጠልና ወይለይ ኦፊርኩም እተው በልዕኹም ፅገቡ ተኸዲንኩም ምቕወይኹም ክይዱ ክንዲ ናየ ዕድመ ይሃብኩም ጣልያን ተወሊደ 80 ድህረ ጉልበትኩም ሳኻትኩም ይቐኒ መንናየ ጉልበትኩም ሙነይዎ